تمام بهترين تمام بهترين مزو اچي ويو ڇا ته ڳالهه ڪجي جي مولائي صاحب توهان ته بس ڪمال ڪري ڇڏيا شاعري ڪنهن جي آهي تمام بهترين سانگ تمام زبردست. هي اسان جو هڪڙو پيارو شاعر آهي اياز گل ڀنگر جنهن جي شاعري مون ڳائي تمام خوبصورت. توهان کي ويسي ته ڪهڙا ڪهڙا شاعر وڻندا آهن جيڪي جنهن جي شاعري سٺي هجي ۽ انهي ٽائيپ تي توهان ڳائيندا ڪيو توهان پاڻ به هڪڙا بهترين شاعر آهيو نالو آهي توهان جو پنهنجو به. جي جي ها بلڪل توهان سٺو سوال ڪيو آهي شاعر سڀ اسان جي جان آهن. جيڪي به لکن پيا سنڌ ۾ سڀ سٺو لکن ٿا. منهنجا پيارا شاعر آهن جيئن اسان جو دوست آ شمس مهر آ، هاشم چانڊيو آ، امجد چانڊيو آ، پريل موگيري آ، عباس علي چانڊيو، سليم چانڊيو، ساگر شاهه مطلب بهترين شاعر آهن اسان جا جيڪي منهنجي ڪيسٽ ۾ جيڪي گيت لکندا آهن منهنجا سڀ سٺا شاعر آهن. توهان جا فيوريٽ ڪهڙا آهن جيڪي الائي سنگت ۾ هجن، دوستي ۾ هجن، ڀائپي ۾ هجن، مٽ مائٽن ۾ هجن. سڀ فيوريٽ آهن ڇو ته سڀ نه اها پاليسي نه ڪر هڪڙو الائي دل کي ويجهو هڪڙي جو نالو کڻندم ٻيا سڀ ناراض ٿي ويندا. اڇا اها ڳالهه هلو ٺيڪ آهي هتي پاليسي جو ٿورو سڀ سٺا شاعر آهن سڀ دوست آهن منهنجا. کائڻ پيئڻ ۾ ڇا پسند آهي ڪيترا شوقين آهيو کائڻ پيئڻ جا. بس کائڻ پيئڻ الله سائين جيڪو ڏيندو آهي جيڪو نصيب ۾ بسم الله ڪري کائيندا آهيون. مڇي پلو کائيندا آهيو. ها هاڻ ظاهري آهي حيدرآباد ۾ رهون ٿا انهي سان ته گهڻو شوق رکندا آهيون بلڪل ها. نه ڪافي ماڻهو هوندا آهن نه مڇي کان اوائڊ ڪندا آهن ڪافي ماڻهو مٽن کائيندا آهن بيف کائيندا آهن توهان کي ڇا وڻندو آهي فيورٽ ڊش ڇا آهي معنيٰ کائڻ جي عيد آهي ته کائڻ جون ڳالهيون ڪيون نه سيون ويون کائي آيا هوندؤ يقينن اسان لاء کڻي آيا آهيو. سيون ڪونه مون کي وڻن ئي ڪونه. ائي مان منهنجو ته فيورٽ آهي کير وجهي گرم گرم سين ۾ ماڻهو کائي ڇا ته هر ڪنهن جي پنهنجي پسند آهي باقي جيڪو الله سائين جي طرفان نصيب هوندو آهي يقين ڪيو نه ڪنهن فنڪشن ۾ ويندو آهيان اتي به مون کان پهريان پڇندو آهن بابا ته ماني ۾ ڇا پسند ڪندؤ ته مان انهن کي اهو ئي چوندو آهيان مان چيو بابا جيڪو به هوندو دال ماني جيڪا به هوندي بسم الله اکين تي آهي انسان کائي هميشه جيئڻ جي لاء بس جيئڻ لاء کائڻ لاء نه جيئي کائڻ لاء نه ڪڏهن به کائڻ لاء نه ته ههڙو ٿي ويندو پوء ههڙو ٿيڻ ڏکيو هوندو آهي ڏاڍو سو ڇا چاهيندا آهيو عيد واري ڏينهن ۾ ته پنهنجي فيملي سان گڏ هجو دوستن سان گڏ هجو يا آئوٽ آف سٽي يا آئوٽ آف ڪنٽري ڪٿي وڃڻ چاهيندا آهيو؟ عيد جو ڏينهن منهنجو تقريبن عيد يا اهو ڏينهن به تقريبن دوستن سان گهر وارن سان گذرندا آهن ڏينهن جو ٻارن سان رات جو وري ڪنهن دوستن سان رات جو يارن سان ڏينهن جو ٻار رات جو يار تمام بهترين اڇا اهو آهي چاند رات تي اڄڪلهه مرد جيڪي آهن جيڪي ويندا آهن گهمڻ ومڻ هروڀرو شاپنگ هجي نه هجي هڪڙي شاپر هٿ ۾ هوندي آهي گهمندا آهن پوري مال ۾ ٺيڪ آهي ڪڏهن توهان سان اهو اتفاق ٿيو آهي سنگت سان گڏ سنگت سان گڏ پاڻ ۾ آهيون ڪو نه اسان اهڙا بدنام زمانا آهيون وڃون ٿا ته ٻار ئي پويان لڳي ٿا پون ته ديکو ڀائي گهٽ ۾ ڪٿي ٿا گهمي سگهون سٺي ڳالهه آهي سچ ڳالهائڻ کپي مطلب ويندا آهيو ڪٿي چاند رات ٻاهر نه بس مان حقيقت اها ئي آهي ته مون شاپنگ ڪندو آهيان ٻارن سان سو به مان هيڏي نڪري ايندو آهيان ڪراچي تقريبن اندروني سنڌ ۾ ڪراچي ۾ ته مزو آهي نه ها ڪراچي رنگينيون آهن ڪراچي ۾ ٻارن سان گڏ ڪراچي ۾ تقريبن ڪندا آهيون شاپنگ ڀلا چاند رات تي ڪندا آهيو يا ٻه ٽي ڏينهن پهرين نه ٻه ٽي ڏينهن پهريان گهڻا ڏينهن پهريان مطلب بس ٽي چار ڏينهن هاڻي ظاهري آهي ٻه ڏينهن ٽي ته وري ماڻهو گهر جي تياري آهي ڪجهه آهي اهي به ڏينهن ٻه ستاويهين روزي تائين تقريبن فائنل ٿي ويندي آهي. معنيٰ شاپنگ صرف پنهنجي لاء ڪندا آهيو ٻارن لاء به ڪندا آهيو يا دوستن لاء به ڪجهه وٺندا آهيو گفٽ؟ ٻار تقريبن ڪندا آهن هاڻي عيد ته هوندي به ٻارن جي آهي. ۽ دوست؟ دوست به اسان جا هوندا آهن دوستن جي لاء به ڪندا آهيون بلڪل. ڪندا آهيو ٺيڪ آهي جي عشق وشق ڀلا ڪيو آهي جهونڪو وونڪو ڪٿان هوا جو لڳو آهي جهونڪا هوا ڪا ائين ڳالهه آهي مطلب. اڇا ڇڏيو ڀلا هتي به ٽي ٽون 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 ڪهڙو گانو ٻڌائيندو ڀلا ٺيڪ آ توهان سڀني کي ڊيڊيڪيٽ ٿا ڪيون ٺيڪ آ. خوبصورت گيت نئون گيت مان توهان کي ٻڌايان ٿو مان هن سنڌ واسين کي ڊيڊيڪيٽ ڪندس منهنجو پيارو شاعر شمس مهر صاحب جي شاعري آهي جيڪو منهنجي خيال ۾ هي پروگرام ڏسي رهيو بلڪل اسان عشق جا ئي ڳائي ٿا سگهون نه ٻيو اسان ڪو تمام بهترين اوڪي ٿي وڃي بسم الله. عشق جنهن کي لڳندو آهي، سو مرندو آ نڪي جيئندو. نادر مغيري ڄام شوري ۾، رڳو رت آهي روئندو. عشق جنهن کي لڳندو آهي، تنهن کي ايندو ناهي ڪو آرام. روئندو صبح شام، جمن گاڏهي جدائيء ۾. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان. پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. جبل به ٿو ڏاري انسان، جهاز به ٿو اڏاري انسان، پر هڪ سهڻي شيء لئي حيران هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئي ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. محبوب جيئي ماري جياري، محبوب جيئي اٿاري ويهاري. محبوب جيئي ماري جياري، محبوب جيئي اٿاري ويهاري. عاشق ان جي اڳيان نادان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. جبل به ٿو ڏاري انسان، جهاز به ٿو اڏاري انسان، پر هڪ سهڻي شيء لئي حيران هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئي ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. عشق جي اڳيان عقل ناڪام آ، ڪيئن به چوي ڪو اصل ناڪام آ. عشق جي اڳيان عقل ناڪام آ، ڪيئن به چوي ڪو اصل ناڪام آ. ڇا جو فائدو پر بس نقصان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. جبل به ٿو ڏاري انسان، جهاز به ٿو اڏاري انسان، پر هڪ سهڻي شيء لئي حيران هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئي ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. سونهن جهڪائي سردارن کي، وقار دودائي مون پارن کي. سونهن جهڪائي سردارن کي، وقار دودائي مون پارن کي. ڪيڏو به ڪو توڙي خاني خان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. جبل به ٿو ڏاري انسان، جهاز به ٿو اڏاري انسان، پر هڪ سهڻي شيء لئي حيران هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو. داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. تمام بهترين شاعري، تمام بهترين آواز ۽ اسپيشلي مان گانو ڊيڊيڪيٽ ڪندم سيد خالد شاهه کي. ناظرين، هاڻي وقت ٿيو آ ننڍڙي شارٽ ڪمرشل بريڪ جو، تان ڪاڏي نه وڃجو، اسان سان گڏ رهجو ۽ تان سڀني کي، پوري سنڌ واسين کي، هر جڳهه تي سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ جتي جتي سنڌ ٽي وي جي نشر تان ڏسي رهيا آهيو، تان سڀني کي سنڌ ٽي وي مئنيجمينٽ طرفان ۽ مان توهان جي خادم ڪرن لغاري منهنجي طرفان عيد جون کوڙ ساريون مبارڪون. عشق جي اڳيان عقل ناڪام آ، ڪيئن به چوي ڪو اصل ناڪام آ. عشق جي اڳيان عقل ناڪام آ، ڪيئن به چوي ڪو اصل ناڪام آ. ڇا جو فائدو پر بس نقصان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. جبل به ٿو ڏاري انسان، جهاز به ٿو اڏاري انسان، پر هڪ سهڻي شيء لئه حيران هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. محبوب جيئن ماري جياري، محبوب جيئن اٿاري ويهاري. محبوب جيئن ماري جياري، محبوب جيئن اٿاري ويهاري. عاشق ان جي اڳيان نادان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. جبل به ٿو ڏاري انسان، جهاز به ٿو اڏاري انسان، پر هڪ سهڻي شيء لئه حيران هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. تمام بهترين، تمام بهترين، مزو اچي ويو، ڇا ته ڳالهه ڪجي. جي مولائي صاحب، توهان ته بس ڪمال ڪري ڇڏيا. شاعري ڪنهن جي آهي؟ تمام بهترين سانگ، تمام زبردست. هي اسان جو هڪڙو پيارو شاعر آهي اياز گل ڀنگر، جنهن جي شاعري مون ڳائي، تمام خوبصورت. توهان کي ويسي ته ڪهڙا ڪهڙا شاعر وڻندا آهن، جيڪي جنهن جي شاعري سٺي هجي ۽ انهي ٽائيپ تي توهان ڳائيندا ڪيو؟ توهان پاڻ به هڪڙا بهترين شاعر آهيو، نالو آهي توهان جو پنهنجو به. جي ها بلڪل، توهان سٺو سوال ڪيو آهي. شاعر سڀ اسان جي جان آهن. جيڪي به لکن پيا سنڌ ۾ سڀ سٺو لکن ٿا. منهنجا پيارا شاعر آهن جيئن اسان جو دوست آ شمس مهر آ، هاشم چانڊيو آ، امجد چانڊيو آ، پريل موگيري آ، عباس علي چانڊيو، سليم چانڊيو، ساگر شاهه مطلب بهترين شاعر آهن اسان جا جيڪي منهنجي ڪيسٽ ۾ جيڪي گيت لکندا آهن منهنجا سڀ سٺا شاعر آهن. توهان جا فيوريٽ ڪهڙا آهن جيڪي الائي سنگت ۾ هجن، دوستي ۾ هجن، ڀائپي ۾ هجن، مٽ مائٽن ۾ هجن. سڀ فيوريٽ آهن ڇو ته سڀ نه اها پاليسي نه ڪيو هڪڙو الائي دل کي ويجهو هڪڙي جو نالو کڻندم ٻيا سڀ ناراض ٿي ويندا. اڇا اها ڳالهه هلو ٺيڪ آهي هتي پاليسي جو ٿورو سڀ سٺا شاعر آهن سڀ دوست آهن منهنجا. کائڻ پيئڻ ۾ ڇا پسند آهي ڪيترا شوقين آهيو کائڻ پيئڻ جا؟ بس کائڻ پيئڻ الله سائين جيڪو ڏيندو آهي جيڪو نصيب ۾ بسم الله ڪري کائيندا آهيون. مڇي پلو کائيندا آهيو؟ ها هاڻ ظاهري آهي حيدرآباد ۾ رهون ٿا انهي سبب گهڻو شوق رکندا آهيون بلڪل ها. نه ڪافي ماڻهو هوندا آهن نه مڇي کان اوائڊ ڪندا آهن ڪافي ماڻهو مٽن کائيندا آهن بيف کائيندا آهن توهان کي ڇا وڻندو آهي فيورٽ ڊش ڇا آهي معنيٰ کائڻ جي عيد آهي ته کائڻ جون ڳالهيون ڪيون نه سيون ويون کائي آيا هوندؤ يقينن اسان لاء کڻي آيا آهيو. سيون ڪونه مون کي وڻن ئي ڪونه. ائي مان منهنجو ته فيورٽ آهي کير وجهي گرم گرم سين ۾ ماڻهو کائي ڇا هر ڪنهن جي پنهنجي پسند آهي باقي جيڪو الله سائين جي طرفان نصيب هوندو آهي يقين ڪيو نه ڪنهن فنڪشن ۾ ويندو آهيان اتي به مون کان پهريان پڇندن هئا ته ماني ۾ ڇا پسند ڪندؤ ته مان انهن کي اهو ئي چوندو آهيان مان چيو ڀاء جيڪو به هوندو دال ماني جيڪا به هوندي بسم الله اکين تي آهي. اها ئي سٺي بهترين اوڪي ٿي وڃي بسم الله. عشق جنهن کي لڳندو آهي سو مرندو آ نڪي جيئندو نادر مغيري ڄام شوري ۾. رڳو رت آهي روئندو. عشق جنهن کي لڳندو آهي، تنهن کي ايندو ناهي ڪو آرام. روئندو صبح شام، جمن گاڏهي جدائيء ۾. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. ماڻهو ماڻهو لئه ڪيڏو پريشان هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو آ. جبل به ٿو ڏاري انسان، جهاز به ٿو اڏاري انسان، پر هڪ سهڻي شيء لئه حيران هوندو آ. عشق جو ڏاڍو ڏکيو داستان هوندو. انسان کائي هميشه جيئڻ جي لاء. جيئڻ لاء. کائڻ لاء نه جيئي. ڪڏهن به کائڻ لاء نه ته ههڙو ٿي ويندو پوء ههڙو ٿيڻ ڏکيو هوندو آهي ڏاڍو. سو ڇا چاهيندا آهيو عيد واري ڏينهن ۾ ته پنهنجي فيملي سان گڏ هجو، دوستن سان گڏ هجو يا آئوٽ آف سٽي يا آئوٽ آف ڪنٽري ڪٿي وڃڻ چاهيندا آهيو؟ نه عيد جو ڏينهن منهنجو تقريبن عيد يا اهو ڏينهن به تقريبن دوستن سان گهر وارن سان گذرندا آهن. ڏينهن جو ٻارن سان رات جو وري ڪنهن دوستن سان. رات جو يارن سان ڏينهن جو ٻار رات جو يار تمام بهترين. اڇا اهو آهي چاند رات تي اڄڪلهه مرد جيڪي آهن جيڪي ويندا آهن گهمڻ ومڻ هروڀرو شاپنگ هجي نه هجي هڪڙي شاپر هٿ ۾ هوندي آهي گهمندا آهن پوري مال ۾ ٺيڪ آهي ڪڏهن توهان سان اهو اتفاق ٿيو آهي سنگت سان گڏ سنگت سان گڏ پاڻ ۾ آهيون. ڪو نه اسان اهڙا بدنام زمانا آهيون وڃون ٿا ته ٻار ئي پويان لڳي ٿا پون ته ديکو ڀائي گهٽ ۾ ڪٿي ٿا گهمي سگهون. سچي ڳالهه آهي سچ ڳالهائڻ کپي مطلب ويندا آهيو ڪٿي چاند رات تي ٻاهر نه بس مان حقيقت اها ئي آهي ته مون شاپنگ ڪندو آهيان ٻارن سان سو به مان هيڏي نڪري ايندو آهيان ڪراچي تقريبن اندروني سنڌ ۾ ڪراچي ۾ ته مزو آهي نه ها ڪراچي رنگينيون آهن ڪراچي ۾ ٻارن سان گڏ ڪراچي ۾ تقريبن ڪندا آهيون. شاپنگ ڀلا چاند رات تي ڪندا آهيو يا ٻه ٽي ڏينهن پهرين؟ نه ٻه ٽي ڏينهن پهريان. گهڻا ڏينهن پهريان مطلب؟ بس ٽي چار ڏينهن هاڻي ظاهري آهي ٻه ڏينهن ٽي ته وري ماڻهو گهر جي تياري آهي ڪجهه آهي اهي به ڏينهن ٻه صحيح آ. ستاويهين روزي تائين تقريبن فائنل ٿي ويندي آ. معنيٰ شاپنگ صرف پنهنجي لاء ڪندا آهيو ٻارن لاء به ڪندا آهيو يا دوستن لاء به ڪجهه وٺندا آهيو گفٽ؟ ٻار تقريبن ڪندا آهن هاڻي عيد ته هوندي به ٻارن جي آهي. ها ۽ دوست؟ دوست به اسان جا هوندا آهن دوستن جي لاء به ڪندا آهيون بلڪل. ڪندا آهيو ٺيڪ آهي جي عشق وشق ڀلا ڪيو آ جهونڪو وونڪو ڪٿان هوا جو لڳو آ جهونڪا هوا ڪا ائين ڳالهه آهي مطلب. اڇا ڇڏيو ڀلا هتي به ٽي ٽون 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 ڪهڙو گانو ٻڌائيندو ڀلا ٺيڪ آ اسان سڀني کي ڊيڊيڪيٽ ٿا ڪيون ٺيڪ آ. خوبصورت گيت نئون گيت مان توهان کي ٻڌايان ٿو مان هن سنڌ واسين کي ڊيڊيڪيٽ ڪندس منهنجو پيارو شاعر شمس مهر صاحب جي شاعري آهي جيڪو منهنجي خيال ۾ هي پروگرام ڏسي رهيو بلڪل گانو گانو اسان عشق جا ئي ڳائي ٿا سگهون نه ٻيو اسان ڪو.